السلام عليكم ومرحبا بكم في الجزء الثاني اللي تنخصصوه لي فيغور دو ستيل. دونك هاد السلسله اللي تنهضروا فيها على لي فيغور دو ستيل وتنحاولوا اننا نشرحوها بابسط طريقه ممكنه. دونك اليوم في الجزء الثاني غادي نخدموا على لي فيغور دانسيستونس. دونك كما تعرفوا في ان في الجزء الاول خدمنا على لي فيغور دو رابروشمون. اليوم ان شاء الله غادي نخدموا على لي فيغور d'insistance, يعني لي فيغور ديال التأكيد. دونك كما تشوفوا معنا هنايا دونك لي فيغور d'insistance اللي هو التأكيد والإصرار، يعني ملي تبغي نتأكد على واحد الفكرة ولا أصر عليها. دونك شنو هما لي زيكسبرسيون اللي تنستعمل ولا شنو هما لي فيغور دو ستيل اللي خصني نستعمل في هذا السياق. داكوغ ديال دونك لي فيغور d'insistance باش نأكد على شي فكرة. تري بيان. دونك أول فيغور دو ستيل اللي نهضروا عليها وهي لا ريبيتيسيون. نتوما تعرفوا شنو هي لا ريبيتيسيون بيان سور. دونك لا ريبيتيسيون هي التكرار، هي انك تكرر واحد الجمله باش تاكد عليها، اما جمله اما كلمه اما اون اكسبرسيون. دونك سي لو فيت دو ريبيتي ان مو او اون اكسبرسيون دون اون phrase. دونك tu répètes un mot ou une phrase dans ou une expression dans une phrase، يعني تتعاودها. très bien. بحال ليكزومبل اللي عندنا هنا les femmes parlent et parlent. d'accord. donc les femmes parlent et parle. Donc parle. Donc la répétition il y a le verbe parle. Donc c'est pour insister sur l'idée que les femmes parlent. Très bien. La deuxième phrase, ou bien le deuxième exemple, vas-y, courage. Donc la répétition il y a le mot courage. Donc pour insister sur le fait d'être courageux. Donc voilà, vas-y, courage. Donc la répétition, on a la répétition. Très bien. باش نأكدوا على الشجاعة، باش نشجعوا شي واحد تنقولوا vas-y, courage. Donc c'est une expression, donc c'est une figure de répétition. Donc c'est une figure d'insistance. نأكد. Très bien. Donc ثاني فيغور دو ستيل اللي تنستعملوها باش نأكدوا باش نصروا على شي فكرة وهي لانافور. لانافور بحال لا ريبيتيسيون تقريبا، غير هي لانافور تكون تكرار في بداية الجملة. داكوغ. دونك regardez لا ديفينيسيون. لا روبريز دان مو، يعني تنعاودوا واحد الكلمة، هذه هي لا روبريز، تنعاود نستعملوا واحد الكلمة او دون اكسبرسيون ولا ديال شي تعبير au début de chaque phrase. يكون مثلا عندي بحال شي بوام شي قصيده وتيكون في البدايه ديالها تيكون عندنا نفس الكلمه اللي تتعاود ولا نفس الاكسبرسيون اللي تتعاود، تنسميو لانافور. اما لا ريبيتيسيون تيكون عندنا ديك الكلمه تتعاود اما في البدايه وفي الوسط وفي الاخير. داكوغ. اما لانافور يعني تيكون عندنا التكرار، غير تنكرروا نفس الكلمه ولا نفس الاكسبرسيون في بدايه الجمله. صايي. دونك لا reprise d'un mot ou d'une expression au début de chaque phrase. Donc هو الفرق اللي كاين ما بين la répétition et l'anaphore. Exemple. L'été est venu. L'été me plaît. L'été est ma saison préférée. Hein? Donc regardez, on a le mot été qui se répète au début. Donc on a une répétition ou une anaphore. L'anaphore. D'accord? Très bien. Donc une répétition au début d'une phrase. Ça y est? Donc on voit la différence entre la répétition et l'anaphore. Très bien. On passe maintenant à la troisième figure du style où il y a la gradation. La gradation هنايا نقدروا نترجموها بهاد الصيغه اللي تشوفوا قدامكم: تدرج، تصاعدي او تنازلي. هي فيها جوج الانواع، اما تكون تدرج تصاعدي، يعني تدرج فاش في المعنى. داكوغ. تدرج تصاعدي يعني تمشيو من الاصغر للاكبر، او تنازلي من الاكبر للاصغر. دونك une définition: énumérer هي التعداد، énumérer des mots ou un groupe de mots dans un sens. le sens هنا ماشي معنى، يعني اتجاه. énumérer des mots ou un groupe de mots dans un sens croissant يعني تصاعدي، ولا décroissant يعني تنازلي، يعني تيكون عندنا واحد الكلمات تيكون بيناتهم واحد الرابط ديال المعنى، غير هو داك المعنى اللي عندهم تيمشي اما تدرج تصاعدي يعني تمشيو من الاصغر للاكبر، او العكس من الاكبر للاصغر. نعطيو مثال باش نفهمو. باغ اكزومبل شي واحد تيهضر مع الاب ديالو يقول له tu es mon père. داكوغ.
tu es ma force, tu es toute ma vie. Regarde, tu es mon père, Abi, tu es ma force, Anta قوتي, tu es toute ma vie, Anta كل حياتي. دونك شفتوا هنايا غادي تنطلعوا في المعنى غادي تيتزاد وتيولي قوي. دونك هذا هو اللي هنا تنقول تنسميوها une gradation croissante. une gradation croissante في المعنى. تصاعديه في المعنى. قال له في الاول مون بير، من بعد قال له ما فورس، من بعد قال له toute ma vie. Ça y est, donc هذه c'est une gradation croissante. Ça y est, très bien. العكس اللي هي la gradation décroissante، يعني تنبداو بشي حاجه كبيره وحنا غادي نتنزلوا. Elle était mon ami، كان صديقي. mon adversaire، يعني خصمي او ندي الخصم. puis mon ennemi، يعني كان الصديق ديالي. دونك هذه احسن حاجه كانت. من بعد وشنو ولا مون ادفيرسير يعني الخصم ديالي، وفي الاخر شنو ولا مون انمي، يعني شتي غاديين تنزلوا. دونك هذه تسميوها غراداسيون ديكرواسونت. داكور، غراداسيون ديكرواسونت يعني المعنى غادي تنزل. تري بيان، دونك هذه تسميوها اون غراداسيون. صايي تري بيان. واخر فيغور دو ستيل ممكن نخدموا عليها هنايا هي لينوميراسيون. لينوميراسيون هو تعداد عادي. تنقول مثلا شنو عندي في شي حاجه، ها شنو عندي، ولا مثلا عندي اصدقاء بزاف، ها واحد، ها جوج، ها ثلاثه، ها اربعه. داكوغ. ولا مثلا عندي بزاف الامتحانات في الفرونسي، في المات، فهذا سميتو تعداد، اونيميراسيون. تعداد عادي جدا، ماشي غراداسيون مي اونيميراسيون. عطيو مثال. Dans ma maison, il y a une salle à manger, 2 chambres et une salle de bain. Donc, dans ma maison, il y a une salle à manger, 2 chambres et une salle de bain. يعني تنقول شنو عندي في الدار. دونك تنحسب شنو عندي. هذا هو لينوميراسيون تعداد. صايي تري بيان. دونك باقا لنا وحده واللي هي اخر فيغور دو ستيل اللي تنستعملوها باش ناكدوا، اللي هي لي باربول. ولي باربول هي ليكزاجيراسيون او المبالغه، تنبالغ في شي حاجه، تنبغي نعبر عليها واش شي فكره ولكن تنبالغ فيها، هذه هي تنسميوها لي باربول. Très bien. C'est le fait, donc la définition, c'est le fait d'exprimer une idée d'une manière exagérée. يعني بطريقه مبالغ فيها، تنعبر على الفكره بطريقه مبالغ فيها. مثال: je meurs de fatigue، تنموت بالعيا. تنقولوها. donc je meurs de fatigue. ou bien مثلا je meurs de faim، تنموت بالجوع. ولا je meurs de soif، تنموت بالعطش. دونك هذه c'est une تنسميوها une hyperbole. exagération، مبالغه. exemple ثاني: ce problème me rend fou. ce problème me rend fou، يعني هذا المشكل تيهبلني. داكوغ. تنقولوها. donc cette affaire me rend fou، bien ce problème me rend fou. c'est-à-dire بالمعنى باش نقولوا بلي ان هذا البروبليم سي ان غران بروبليم، مشكل كبير. وباش ناكد بلي انه مشكل كبير تنقول ce problème me rend fou. داكوغ. اخر اكزامبل ممكن نعطيوه هنايا: j'ai 1000 choses à faire. مثلا شي واحد ملي تيكون مشغول يقدر يقول لنا هذه الجمله j'ai 1000 choses à faire، يعني عندي 1000 حاجه نقضيها. بمعنى باش ناكدوا ما عندوش 1000 حاجه، هو يعني باش يقول لنا بلي راه مشغول. هذه تنسميوها ليكزاجيراسيون ولا لي بيربول. داكوغ. تري بيان. دونك ملي تنهضروا على لي فيغور دانسيستونس ديال التاكيد والاصرار، دونك عندنا 5: تكرار، لا ريبيتيسيون، لانافور، حنا بينا الفرق بيناتهم، لا غراداسيون و لينوميراسيون، اخر حاجه هي لي بيربول موبا. دونك هنا غادي نخلي لكم بعض التمارين، بعض لي فراز دونك للاستئناس تستنسنوا بها وتجربوا راسكم تشوفوا واش فعلا تقدروا تميزوا ما بين لي فيغور دانسيستونس اللي شفنا في هذا الفيديو. داكوغ. نتمنى ان الشرح ديالي كان مفيد لكم. تلقاو في الجزء التالي غدا ان شاء الله.